کراچی ءِ بلوچانی لبزانکی کرد ءِ سرا گیشیں گپ ءُ تران کنگ ءِ واستہ مئے گوما ما دزبندی کناں واجہ عظیم دہکان ءَ گوں کہ آ وتی ہیال ءُ لیکہاں درشان بہ کنت۔ واجہ عظیم دہکان صاحب۔ منتوار۔ تلو ءِ نندوکیں بلوچ راج ءِ سرکماش ءُ دیوان ءَ نندوکیں کراچی ءِ پسگاں عظیم دہکان ءِ پلیں سلام۔ واجہاں، تفصیلاً و واجہ استاد آزگ ءُ کامریڈ واحد ءَ کستے شمارا معلومداری دات، بلے من ہم کراچی ءِ بابت ءَ چیزے نبشتہ کتگ ءُ وتی ہیالاں شمئے دیم ءَ ایر کناں۔ دوستاں، بلو کلانچی ہنکین کراچی نہ ایوک ءَ لبزانکی پڑ ءَ بلکیں بلوچانی سیاسی، چاگردی، علمی درسگاہ انت۔ کراچی ءِ پسگاں وتی ماتی زبان ءِ پلگارگ ءَ لبزانک ءِ پڑ ءَ مزنیں کارے کتگ ءُ من اے گپ ءِ گوشگ ءَ ہچ چک ءُ پد نہ باں کہ کراچی بلوچی لبزانک ءِ کاروان ءِ سرکیل انت۔ واجہ خیر محمد ندوی ءُ ظہور شاہ ہاشمی ءَ بگر داں رو مروچی کراچی وتی ماتیں زبان، دود ءُ ربیدگ ءُ بلوچ چاگرد ءِ گہبودی ءَ پہ جہد ءَ انت۔ اے جاہ ءَ کہ مروچی ما ءُ شما نشتگیں، اے دیوان جمیتگ بابائے بلوچی واجہ خیر محمد ندوی ءِ ہنکین انت۔ اے پکت نوکیں لین نہ انت، بلکیں بلوچی لبزانک ءَ نوکیں دروشمے دئیگ ءُ نوک باہندیں لبزانکی جہدکارانی ستا ءُ ساڑاہ ءَ وتی مٹ وت انت۔ ایشی ءِ مستریں درور استاد بہمری انت کہ اے پڑ ءَ جہد ءَ انت۔ کراچی جہان ءِ نندوکیں بلوچانی امیتانی بنجاہ انت ءُ مئے کماشاں زند ءِ ہر پڑ ءَ یک نوکیں دروشمے ءَ بلوچ ءِ پجار کتگ۔ کراچی بلوچ ءِ پجار انت۔ سید گوشیت، بے کیچ ءُ بلوچ، بے کیچ ءُ بلوچ دست ءِ دل ءَ انت شاہ جو رسالو۔ بے کیچ ءُ بلوچ دست ءِ دل ءَ انت شاہ جو رسالو۔ بے شاہ لطیف سندھڑی ءُ سندھ چون سیٹھار انت۔ رسالو سندھی لبزانک ءِ چم ءُ بونز انت۔ رسالو ءَ چہ کیچ ءُ بلوچ ءَ کش ئے، گڑا ہچ پشت نہ کپیت۔ ءُ ہمے وڑا بے کراچی ءَ بلوچی لبزانک ہم دست ءِ دل ءَ انت۔ بے کراچی ءَ بلوچی لبزانک ترپل انت۔ کراچی ءِ بلوچاں لبزانک ءِ ہر تہر ءَ وتا منائینتگ۔ بازیں لبزانکی جہدکاراں بلو کلانچی ءِ کاپر ءِ ساہگ ءَ نشتگ، بلوچی اش جہان ءَ سر کتگ۔ ما پہ پہر گوشیں کہ کراچی بلوچی لبزانک ءِ سرکیل انت۔ 1949 ءَ ریڈیو پاکستان کراچی ءَ چہ مولانا خیر محمد ندوی، سید ءُ ایندگہ کراچی ءِ جاہمنندیں بلوچانی ہیر برکت ءَ اولی رند ءَ ماتی زبان بلوچانی گوش ءَ کپیت۔ 1983 ءَ سید ہاشمی اکیڈمی کراچی ءِ جوڑ بئیگ ءَ پد اولی گالانی گنج، بزاں سید گنج، بلوچی ڈکشنری ءِ سوگات ءَ راج ءَ سر بیت۔ ہمے اکیڈمی ءِ ہیر برکت ءَ بازیں کتاب چاپ و شنگ بنت۔ چدو پیش حضرت مولانا خیر محمد ندوی اومان ءَ شنگ کنت، واجہ غلام فاروق بلوچی لبزانک ءَ، عابد آسکانی بہارگاہ ءَ راج ءَ ٹیکی کنت۔ ہمے کراچی ات کہ یوسف نسکندی، لالا رند، لالا یوسف، لالا فقیر، رحیم بخش آزاد، مراد صاحب، جی آر ملا، علی عیسیٰ و دگہ بازیں کماشاں ٹوہیں دیوان جمینتگاں و بلوچی ءِ زندگ دارگ ءَ اے ڈبہ اش وتی کوپگاں زرتگ۔ بلو ماگی ءِ توار بہ بیت کہ شریفہ و آمنہ، زلیخا و نسیمہ ءَ گوں وتی وشیں توار ءَ ماتی زبان ءِ رکینگ ءَ گوں ما ہوار بیتگاں۔ صالح محمد سوالی، قادو، ناکو فیض محمد، شفیع و ستار، جاڑو، ولی، نورل، ناکو دینارزئی و ناکو کمالان کہ یک دورے ءَ کراچی ءِ بہر اتاں۔ ہمے کراچی ءَ اولی بلوچی فلم حمل و ماگنج واجہ انور اقبال ءَ، اولی اسٹیج ڈرامہ واجہ رنگون والا ءَ داتگ، تژن و بچکند و ویڈیو فلم وقار، دانش، زبیر ٹاکور و سرفراز بلوچ و دگہ بازیں ازمگراں ہمے بلو کلانچی ءِ نماسگ انت کہ صدانی کچ ءَ شاعرانی شاعری پڑ ءَ وتی بور تاتکگ و ندکاراں مادریں وطن ءِ توسیپ و ستا و راج ءِ زند پلگارگ ءَ پہ شپ و روچ جپا کشتگ۔ مروچی بلوچی لبزانک کہ ای جاہ ءَ اوشتاتگ، باید و ایش ات کہ ایشی بابت ءَ مئے ندکار و قلمکاراں سوڑتے و کراچی ءِ کہ ہما قلمکار و واجہاں کہ ای بابت ءَ مزنیں جہد و خدمتے کتا، آ نز آورتین و راج دیما بیارتیناں۔ بلوچی لبزانک ءِ ازگاری ءَ کراچی ءِ بلوچ یک مزنیں بہرے۔ اے گپ ہچبر پراموش کنگ نہ بیت کہ اے ردا چاگردی گلانی ہم یک مزنیں کردے ہست۔ لیاری ءَ سید ہاشمی اکیڈمی ءَ ابید دگہ بازیں گل و جمعیتاں اے بابت ءَ مزنیں جہدے کرتگ و ہمے وڑا ملیر ءِ لاپ ءَ امام بخش میموریل لائبریری کہ آئی ءِ تہا ڈاکٹر عزیز بلوچ، عیسیٰ بلوچ، گل ملیری، عطا امام وڑیں مرداں جوانیں کار کتگ و گل ملیری و پروفیسر شیر محمد شیرگ ءَ شاج و رسالو۔ جے ما گوشگا اتاں کہ ہمے وڑا ملیر ءِ لاپ ءَ امام بخش میموریل لائبریری ءَ کہ آئی ءِ تہا ڈاکٹر عزیز بلوچ، عیسیٰ بلوچ، گل ملیری، عطا امام وڑیں مردماں جوانیں کار کتگ و گل ملیری و پروفیسر شیر محمد شیرگ ءَ شاج و رسالو بلوچی ءَ ترینتگ و عطا امام ءَ اسٹیج پروگرام ءَ بلوچ ءِ پجار کنائینتگ۔ و مئے کرا سائیں شیر محمد ءَ بلوچ ٹیوشن سینٹر و بلوچ ورنا گل ءِ ہمراہی ءَ یونائیٹڈ بلوچ فاؤنڈیشن جوڑ کتگ کہ بلوچی زبان و لبزانک ءِ تومکاری کتگ۔ وانندہ گل و لبزانکی جہدکارانی گیشتریں بار چہ ہمے جاہاں در برتگ اش۔ پدا آئی ءَ پد بلوچ سوشل اینڈ کلچرل سوسائٹی ءَ بلوچی زبان ءِ دربرگ ءِ کلاس بنگیج کتگ انت۔ دود و ربیدگ و لبزانکی پڑا ٹوہیں کاری کتگ۔ لبزانکی مجلس، ساز و زیملی دیوان، مشاعرہ، دود و ربیدگی مجلس و دیواناں ابید میتگ میتگاں بلوچی کتاب سر کنگ، ماہتاک بلوچی کوئٹہ، بلوچی لبزانک ہم لوگ لوگاں سر کتگ، چک و چوریگاں بلوچی وانگ ءِ حب ودی کتگ۔ ہمے وڑا ہمے جہدانی پدا شاعر و گشندہانی دلبڈی ہم کتگ و آیانی کمک و پہ جہدی ہم کتگ۔ شما درست سرپد و زانتکارے کہ بلوچی ءِ نامداریں ازمگر استاد ستار بینیفٹ شو آرٹس کونسل کراچی ءَ بلوچ سوشل اینڈ کلچرل سوسائٹی ءِ مزنیں کاراں چہ یک کارے۔ بلے چہ درستاں مستریں کار سید ہاشمی ریفرنس لائبریری ئیگ انت کہ پروفیسر صبا دشتیاری، ڈاکٹر حمید، کامریڈ واحد و اے ناچیز ءَ کہ ہمے کاروان ءِ بہر بیتگ، لبزانکی پڑ ءَ کراچی ءِ کرد چمدا پدر بیت انت کہ دنیا ءِ مستریں بلوچ لائبریری کراچی ءِ بلوچاں بلو کلانچی ہنکین کراچی ءَ جوڑ کتگ۔ کراچی شاد بات، کراچی آباد بات۔ منت واراں واجہ۔ History maker Balochi.